مزید ویڈیو دیکھنے سے پہلے اس ویڈیو کو لائک کریں، عمل انفو ٹی وی کو سبسکرائب کریں اور بیل آئیکن پر ضرور کلک کر دیں۔ نام شہزاد۔ کرلاواں میں حال ونڈوں درداں دے، ہے دل جذبہ ݙوہیں کم لڳ ٻاہسوں، نبھ ویسن وقت ݙکھاں دے۔ ݙکھ ݙیندئیں رب سکھ ݙیوی، ہتھ چا کھڑداں مجبور جو ہاں۔ ہر ویلے تیݙے رستے تے دیداں لا کھڑداں مجبور جو ہاں۔ کوئی مندا چنڳا توں ٻول سہی، میں نبھ کھڑداں مجبور جو ہاں۔ میں غریب کوں دکھڑے ݙے ٹور چھوڑے، ول آ کھڑداں مجبور جو ہاں۔ Upload by Shahzad Baloch. عاشق نے یار نکھڑ ویندے کہیں موٹے دا پاسا چاڑھیسی، جتھاں زر دولت ہئی۔ کہیں پچھے وے کملا تیݙا یار ہا اڄ فلانے نال ودا پیا۔ میں آکھیا یار کیا کراں، دل دی ڳالھ ہوندی اے۔ او روح دو نہیں ݙٹھا، او پیسے دو ݙٹھے۔ اتھاں غربت آس، اتھاں امیرات اس۔ کیا آہدے سئیں، بند لکھدے۔ دل منگدا ساتھ ملدے تھیوے، اڄ ساݙی کیا پرواہ سے۔ ہسی روز پروز دے شوہ وی نویں، انداز نسی دھو دھاں سے۔ ہے غربت ݙیکھ کے چھوڑ ڳمی وے، کوئی زر دنیا دی جاہ سے۔ ہے روز تاں پچھدن اپلوڈ بائی شہزاد بلوچ۔ کل کیا ہا تاں اڄ کیا سے۔ میݙے ٻانہہ ٻدھیاں دے غور تھیوے، نہ اے جیݙی چن مغروری کر۔ بس توں چن وی ݙیکھ ودا تے اپݨی منشا پوری کر۔ میں آہداں وچ ہفتے دے ہک لحظہ ملݨ ضروری کر۔ اتوں چن فرمایا کیس نہ بݨ ونڄ امیرو توں مزدوری کر۔ عاشق۔